بۇ ئادەت. قۇرۇلۇش ئۇستىسى ئۆز ۋەزىپىسىنى تۈگەتكەندىن كېيىن قايتا ھۇزۇرلىنىپ ئولتۇرمايدۇ. بەگزادىنىڭ توي ۋاقتىنى بىلگۈم كەپ قاپتا. قىزىقىپچۇ. ئۇنىڭ مالۋىنا خېنىم بىلەن قاچان توي قىلىپ، بۇ يەرگە قاچان كېلىدىغانلىقىنىلا بىلەي دېگەن. گراف جانابلىرى سىزگە خەت يېزىپتۇ دەپ. جېك، سىزنىڭ بۇ ئورۇننى ماڭا بەرگىڭىز بارمۇ يوق؟ ئېيتىڭە، ئويىڭىز زادى قانداق؟ ئەمىسە ئۇ ھەممە رەسىم بىلەن نېگاتىۋنى تاپشۇرۇۋەتسۇن، جېك. بولدى، كۆڭلۈڭلارنى يېرىم قىلماڭلار. بولدى، بولدى. كەتكەندە كەتسە، ئەمما قېلىپ قالغانلىرىمىز بولساقمۇ، بىر-بىرىمىزنى قەدىرلەپ، ھۆرمىتىمىزنى قىلىپ ئۆتەيلى. مانا، بىز بىلەن بىللە، رەجەپ ھاجى، ئابدۇراخمان ھەسەتتەك يول ئاچقۇچىلىرىمىز، كېچىنى كۈندۈزگە ئۇلاپ ئىشلەۋاتقان تەرجىمانلىرىمىز بىلەن، مۇساجان ئەزىزى، ماينار ھاجى ياقۇپتەك ئاكا ھەدىلىرىمىز، يەنە ئاۋازىمىزدىن گۈل كەلتۈرۈۋېتىدىغان تېخنىكلىرىمىزدىن ئادىل ئىسلام قاتارلىق تېخنىكلىرىمىز ئولتۇرۇپتۇ. ئەتراپىمىزدا مانا مۇشۇنداق مەنىۋى تۈۋرۈكلىرىمىز باركەن، بىز يەنە نېمىشقا كۆڭلىمىزنى يېرىم قىلىمىز؟ نېمىشقا ۋايسايمىز؟ بولدى قىلىڭلار، بالىلار، بولدى قىلىڭلار. ھەي، ئەمدى كىم يەنە مايدا سالتىيىپ ئولتۇرسا، شۇ مېھمان قالىدۇ جۇما ئىشتىن چۈشكەندە. ئۇنداق دېسىڭىز، بۇلار كۈلۈپ چېلىقىپ قالىدۇ. ماۋۇ سىرتتىكى بارلىق ئەر-ئايال ھەممىڭلار كىرىڭلار. مانا، مانا، مانا. تېلېفونۇڭلارنى ئالماي كىرىڭلار، ھە. ھە، ماقۇل. ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بىز بۈگۈن ئاۋاز بېرىش ئۆيىمىزدىكى ھېكايىلىرىمىزنىڭ ھەممىنى سىلەرگە تولۇق سۆزلەپ بېرەلمەسلىكىمىز مۇمكىن. ئەمەلىيەتتە بىز بىلەن بىللە ئىشلەيدىغان تەرجىمان، مۇھەررىر، تېخنىك ۋە ئارقا سەپتىكى خىزمەتداشلىرىمىز ھېكايىلىرىمىزدىكى باش قەھرىمانلاردۇر. خەلقىمىز ئۇلارنى پەقەت فىلىم ئاخىرىدىكى ئىسىملار بىلەنلا تونۇيدۇ. ئۈن-تىنسىز تۆھپە قوشۇۋاتقان ئاشۇ خىزمەتداشلىرىمىز ئەڭ، ئەڭ سۆيۈملۈك كىشىلىرىمىزدۇر.